Bonsoir avec vos morades, j'espère que vous allez tous bien. Alors aujourd'hui, je vais vous expliquer le présent et le futur des verbes du premier groupe. Alors, premier groupe, je parle spécialement des verbes du premier groupe. Alors, Hadda Walakin, il peut servir aussi qu'en révision, كذلك علاش قلت مراجعه لان كاينين تلاميذ ما كيستافدوش مثلا ما عندهمش فلوس باش يديروا الدعم او دروس تقويه او مثلا ساكن في بوادي والقرى ما عندهمش فرصه انهم يديروا المراجعه الوغ هذه مراجعه بالنسبه لهم الوغ بالنسبه للتلاميذ اللي متميزين وكيجيهم هذا الشيء عادي بون ماشي مشكل ولكن هذا الشيء انا سبيسيالمون كنديروا للتلاميذ اللي ضعاف والتلاميذ اللي ما عندهمش فرصه ما تروف با لوكازيون بور فير دي زور سوبليمونتير. Alors aujourd'hui, on va parler du présent et du futur. Alors, qu'est-ce qu'il y a le présent? Qu'est-ce qu'il y a le présent? Alors, le présent, il exprime un fait qui se déroule au moment où l'on parle. Le présent, il y a une chose, une action, un film, qui peut dire dans le temps que je peux faire. D'accord? C'est le présent, c'est le hadir. On a une action ou bien il exprime le présent exprime un fait il exprime une action qui se déroule au moment où on part d'accord l'action le futur non le futur c'est un fait ou bien une action qui se déroulera après un certain moment par rapport au temps où l'on parle. Il y a le futur, il y a quelque chose qui va se faire, d'accord ? Il y a quelque chose qui va se faire, mais c'est le temps que nous avons fait maintenant. Mais je vais dire que ça va se faire. Demain, ça va se faire. Il y a une année qui va se faire maintenant, mais ça va se faire maintenant. D'accord ? Mais je vais dire que je vais manger le temps, il y a une année qui va se faire, donc il y a une année qui va se faire. D'accord. Alors, le présent ou le futur. Le présent, il y a une action qui se déroule à l'instant. Le futur, action qui se déroulera après un certain moment. D'accord. Alors, d'abord, je vous les terminaisons dans le verbe. Alors, les verbes du premier groupe. Alors, j'ai pas de téléphone à cacher, mais je ne saurais les concourir. Alors, les terminaisons. Alors, nous sommes au Hadia. Les verbes du premier groupe, on va les dire les verbes qui ont er à la fin. Il y a un er à la fin. Par exemple, manger. Manger. Par exemple, parler. Par exemple, chanter. D'accord? Chanter. Un nom ER à la fin. ER, ER, ER. Par exemple, aller. D'accord? Mais attention, attention, attention. Aller n'est pas un verbe du premier groupe. Rien de ER. Aller est un verbe du troisième groupe. Il n'a pas dit que je suis aller est un verbe du premier groupe. Il de ER. Non, aller est un verbe du troisième groupe et non pas un verbe du premier groupe. Alors, parce que aller est un verbe irrégulier. Ah bon, il dit refait sur la vidéo WhatsApp. Aller est un verbe irrégulier et par conséquent n'est pas un verbe du premier groupe. Alors, d'abord, je fais les terminaisons des verbes. Alors, je vais vous donner un tableau, un petit tableau récapitulatif. Bon, le tableau, je vais vous donner un tableau ou vous avez. D'accord. Maintenant, nous avons là, alors regardez bien, nous avons les pronoms personnels, la terminaison du présent, la terminaison du futur, la terminaison du verbe et l'ensemble. Alors, qu'est-ce que vous constatez? Alors, on constate que les terminaisons changent par rapport au pronom personnel. Yani, ou bien change selon le changement du pronom personnel. Yani, mi kan dir je, ou la tu, ou la il, ou la nous, ou la vous, ou la il ou elle, hna les terminaisons qui tbedlou. Ma kan dirch terminaison wahda. Mathalan, le présent. Mi kan bghi sarf fi'l, hna ghadi njou nعطيو amtila. Mi kan bghi sarf fi'l le présent, l'akhir dial le fi'l katkoun e. Tu, l'akhir dial le fi'l kandir es. Il ou elle, l'akhir dial le fi'l kandir e. Nous, la fin du verbe, à la fin du verbe, on dit OLS. Alors, je vais vous dire en arabe,
لان كانوا بعض الناس صيفطوا ليا في الخاص قال لك استاذ الله يجازيك بخير حنا لان كاين بعض الوالدين هما اللي كيشوفوا هاد لي فيديو باش كيشرحوا لاولادهم الوغ كيقول حنا ما قاريينش الفرنسيه بزاف الله يجازيك بخير مره مره خلط لينا شويه الفرنسيه والعربيه باش حنا نفهموا باش نعاونوا نشرحوا لاولادنا بطريقتنا الوغ فو لو فير باردون كندير لو زيد il had il had il il had il pour le masculin ou had elle pour le féminin singulier il avec s pour le masculin pluriel et elle avec s pour le féminin pluriel alors là que je suis bizarre d'accord alors demain nous allons terminer en dire le futur je qu'on dit r alors il ne faut pas oublier le futur d'ailleurs qu'on dit r r a i tu R A S, il elle R A, nous R O N S, vous R E Z, il elle R E N T. D'accord? Là, le présent, mais quand dire O N T, quand dire E N T, pardon. E N T. D'accord? Zerba, quand tu dis Zerba, ça fait. Alors, pardon. Alors, principal il ou elle, quand dire le présent, quand dire E N T, mais chez O N T. Je m'excuse encore une fois. Alors, E, E, S, E, O, N, S, E, Z, E, N, T. R, A, I, R, A, S, R, A, R, O, N, S, R, E, Z, R, O, N, T. Alors, nous allons dire un petit exemple. D'accord. Alors, le stress, la fatigue, qui coupe la masse à droite. ماشي مشكل تكون اغلاط ولكن ليسونسي هو ان نردو ليها البال وصافي انا نصحوها ما نخليوهاش في هكا كاع الوغ الا خدينا مثلا ناخذ مثلا الفيرب مونجي الوغ لو فيرب ولا مونجي غادي تعرفوا في واحد لو بتي بروبليم واخا باش ما نوخكمش به ناخذ مثلا الفيرب بارلي ناخذ الفيرب بارلي الوغ بارلي الوغ بارلي هذا ايت ان فيرب دي برومي جروب علاش حيت عندو او ار على فين وغنعاود نقول لكم واحد الملاحظه راه لو سول فيرب qui a ER à la fin, il n'est pas classé parmi le verbe du premier groupe ou le verbe aller. Alors, on a dit qu'il parler. Alors, on a dit qu'il est en train de parler. Il a dit qu'il est en train de parler. Je vous dis qu'il est en train de parler. Alors, on a dit qu'il est en train de parler. Alors, on a dit qu'il est en train de la stratégie de travail qui est en train de faire. Alors, on a dit qu'il est en train de faire un jeu. On dit qu'il est en train de jeu. Tu. Il. Elle. Nous. Vous, il, elle, avec S. Alors, qu'est-ce que vous voulez dire? Alors, là, c'est la terminaison des verbes du premier groupe, mais c'est le deuxième groupe. Le deuxième groupe qui se met de la terminaison. Alors, là, on va faire le verbe parler. Alors, là, je connais parler est un verbe du premier groupe. Le verbe parler, il garde le même radical. Alors, mais quand ça fait un F le présent, je ne peux pas dire. Quel haïd a ER, le haïd, il y a l'infinitif. وكتبقى لي غير بارل هذا كيتسمى لو راديكال لان لو راديكال ديالو لو شونج با على قولنا بانه ان فيرب دو برومي جروب tu parle il elle parle nous غنديرو parle vous parle il elle parle alors هاد parle درتها هنا ماجيسكول نديرها ميجيسكول ماشي مشكل سي با غاف parle parle حيت دابا انا واحد القضيه انا خصني غير خصني تفهم ليسونسيال بما اني انا في لا كونجوغيزون الو ما كنركزش انا على الخط كنركز على لو برينسيپ ديال لا كونجوغيزون الو احنا دابا درنا اي فيرب دي برومي جروب هادي اون اون نوت ا ابروند الو اي فيرب دي برومي جروب مي كبغي يصرف في البريزون كنحيد لي او ار وكنحتفظ بلا ميم راديكال دابا شنو غادي ندير دابا غندير لي تيرمينيزون ديال البريزون لي تيرمينيزون ديال البريزون الو جو شنو عندها جو عندها او Tu, ES. Alors, je parle, tu parles, il ou elle, je suis E, il, elle parle, nous, ONS, alors on dirait ONS, vous, EZ, vous parlez, il, elle parle, ENT. Alors, je suis en train de je parle, tu parles, il, elle parle, nous parlons, vous parlez, il elle parle هذا انت ما كنقراش parlons يقرا parle alors غادي نصاوب لكم مزيان ENT alors on a dit E N T d'accord est-ce que vous avez bien saisi واش فهمتوا مزيان هادشي درس alors نعاود نشرح انا كنبغي التلميذ يفهم
حتى هذاك التلميذ اللي المستوى ديالو ضعيف مسكين وما تقال يشرح ليه بغيتو يفهم. الوغ ملي كيكون عندي واحد لو فيغ ديال لو برومي كوب عندو او ار في الاخر ملي كنبغي نصرفو في لو بريزون شنو كندير؟ كنحيد هذيك او ار. مثلا في الاول راه كانت عندي هنايا باغري واي فيغ مثلا فاغ دو كانت عندي شونتي شونتي حتى هي ميموري صرف بريزون نحيد لها او ار وندير لها دو راديكال. الوغ كنحيد او ار كنحط لو راديكال هانتوما لاحظتو لو راديكال نو شونج با باغ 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 حتى الاخر. الوغ شنو كنزيد من بعد؟ من بعد كنزيد لي تيرمينيزون je مع e اذا par غندير e tu مع es alors par غندير es il elle مع e alors هنا غنزيد e nous مع ons alors parlons غندير ons vous عندها ez غندير ez il عندها ent parle غندير ent d'accord vous avez bien compris mesdames. دابا غندوزو le futur. alors le futur غادي تبعوا معايا مزيان شوفوا معايا مزيان حنا غناخذوا alors غادي ديال بريزون غادي مسحها. الو كنتمنى انكم فهمتوا. الو باش تجيكم العمليه ديال لو فيتور ساهله ماهله شنو غادي في لو فيتور ندير بعدا لي برونو بيرسونيل. الو جو ندير نفس الشيء. الو عندي لي برونو بيرسونيل جو تو ايل ال نو vous il avec s elle avec s pluriel. alors شوف معايا مزيان ملي نبغي نصرف في لو فيتور باش تجيك ساهله ماهله ما تضربش تماره ما تبقاش تفكر بزاف انت غتحطي لو فيرب كيف ما هو كتبوا لي كيف ما هو في الفينيتيف غنديرو باغي كتبوا كيف ما هو باغي. ربما كنعتقد بان كاين واحد الصفحه متبعه معايا ديال الاخوه الجزائريين نتمنى انكم تكونوا كتفهموا يعني الدرجه ديالنا. الوغ غادي نكتب هنايا باغي نخلي باغي دائما باغي باش تجيكم نتوما غير باش تجيكم ساهله. بون انا كندبا كنشرح للتلاميذ يعني اللي كيلقاو صعوبه بالفهم ولا شي وحدين كيبقاو يصعبوا عليهم انا كنسهل عليكم. غتكتب لي لو فيرب بحكي فيما هو فو غادي لا باغي ايل و ال غادي لا باغي. الوغ ما كاين كنظنش ان كاين سهل من هادشي داكوغ. الوغ في لو فيتور الوغ في لو بريزون شنو درت حيت او ار ودرت لي تيرمينيزون. دابا في البريزون حيت قلنا حيدنا او ار ودرنا تيرمينيزون. دابا في الفيتور غنكتب لو فيرب كيف ما هو باش تجيكم ساهله. شنو قلت لكم في لو فيتور؟ لو فيتور خص ضروري تكون عندنا ار ار ضروري تكون عندنا وحنا ار هاهي عندنا ار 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 عندنا ولا ما عندناش كاينه. الوغ شنو غادي نزيد انا دابا؟ غنزيد لي تيرمينيزون غنزيدش ار اي ار وحده اخرى حيت هي ار عندي غنزيد دابا غير اي. الوغ شنو ولات؟ Je parlerai. Tu parleras. Tu vas dire AS. Il, elle parlera. RA. Nous parlerons. RONS. Vous parlerez. REZ. Il, elle. Vous, A. Il, elle parleront. En anglais, parleur. Ils parlent. Ils parlent. هذيك ان تي نتقلها بحال او ولكن او ان تي نقرا بارلون بارلورو. الوغ كتبوا معايا غنعاود مره اخرى باش تفهموا مزيان. واللي يفهم يدير لنا شي تعليق غير كحفيز كتشجيع دير ابوني ولا دير جيم ولا هادي الا درتيها كرم منك. ما درتيهاش ها انت المهم كتفهم ولكن غير شي كلمه زوينه باش نعرفوا بان راه كاين الناس اللي متبعينا كيقدروا هذا المجهود اللي كنديروا. الوغ عندي هنايا قلنا بالنسبه للفيوتور كنكتب بارلي كيف ما هي ولكن اتونسيون ردوا البال راه هادشي راه غير لي فيرب دي برومي غروب باش ما يقولش راه شي واحد راه واحد الاستاذ قال لينا كنديروا الفعل وكنزيدوا ار. لا كنهضر على لي فيرب دي برومي غروب دوزيام غروب تروزيام غروب سا ديفير. الوغ بالنسبه لبارلي ولا اي فيرب دي برومي غروب في الفيوتور باش تجيني عمليه ساهله ماهله كنكتب لو فيرب كيف ما هو وكنزيد مثلا ار اي هاي عندي هنا ار علاش قلت لكم بلا ما تعاودوا اغ لان خلينا علاش قلت لكم انا في الاول كتبوا باغلي كيف ما هي باش ما تبقاوش تدوخوا بزاف غنوقع هنا حيد ار وعاد دير او وعاود تاني زيد ار وحده عاد زيد ار. لا خليه هو هو خلي بحال هكا. الوغ هنا جو بارلوري ار ا اي تو بارلورا ار ا اس ال ال بارلورا نو بارلورون فو بارلوري ايل ال بارلورون. الوغ كنتكلم معكم مراد كنتمنى انكم تكونوا فهمتوا والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.
Bonsoir, assalamu alaikum bin jadid. Alors, بعد ما شرحت le présent et le futur des verbes du premier groupe, d'abord le présent et le futur des verbes du deuxième groupe. D'accord? Alors, هنا يا deuxième groupe, on va le faire bien. Alors, le présent et futur des verbes du deuxième groupe. Alors, هادشي اللي درت هنايا قبيله هادو هذا الشرح ديال le présent et le futur des verbes ديال le premier groupe. Alors, غادي تلقاو الرابط ديال الفيديو في صندوق الوصف, يعني اللي بغى يعاود يتفرج الفيديو من جديد او لا اللي ما سبقش ليه شافو يتعرف على le présent et le futur des verbes du premier groupe. D'abord, غادي ندوز نشرح لكم le futur et le présent des verbes du deuxième groupe. Alors, على بركة الله نتوكل على الله. الوغ ملاحظه, هذا الدرس هذا بالنسبه للمستوى الرابع, وقلت بانه ممكن يكون اون سورت دو ريفيزيون, واحد المراجعه بالنسبه للمستويات الخامس والسادس, وخصوصا هذه الدروس هذه كنديرها للتلاميذ اللي ما عندهمش فلوس باش يديروا الدعم المدرسي باش يعني يديروا السوايع, او التلاميذ اللي في القرى والبوادي ما كاينش اللي يشرح لهم. داكوغ, وقلت لكم بانني جاوني رسائل في على الخاص كيقول لي استاذ الله يجازيك بخير اشرح لنا بالعربي والفرنسي, لان كاين ناس ما كيعرفوش الفرنسيه وكيبغيو هما يشوفوا هذا الشيء يفهموه ويشرحوا لولادهم. الوغ نتوكل على الله. الوغ دابا غندوزو لو بريزون اي لو فيتور دي فيرب دو دوزيام جروب. الوغ بالنسبه لو بريزون ديال لي فيرب دو دوزيام جروب, الوغ نحيدو بعد هذا لو فيرب, هذا لو فيرب بارلي, الوغ هذا قلنا اي ان فيرب دو برومي جروب. Alors, je vais l'effacer. Alors, un autre exemple. Alors, mais les verbes du deuxième groupe, les verbes du deuxième groupe, on a les verbes qui ont un infinitif. On a donc l'afal, nous avons l'akhar ir. Ir. Donc, ir à la fin, l'infinitif. Maintenant, le verbe finir. Alors, finir, nous ir. Finir, nous ir à la fin. Voilà, qui vous devrez faire attention, il y a aussi des verbes du troisième groupe qui se terminent par IR à la fin. Il y a IR avec un FL. Le deuxième groupe a un IR, ou un FL, le troisième groupe a un IR. Voilà, qui je vais faire le tableau récapitulatif. Le tableau va être rendu comme d'abord. نتمنى انكم تنقلوه وتحفظوه, اللي نقلوه وتحفظوه ما يلقاش مشكله انه يصرف اي فعل في البريزون ou le futur ديال اما premier groupe ou le deuxième groupe. Alors قبيله قلنا بان لي terminaisons ديال le présent ما هادو انا غادي نحيدهم. Alors قلت لكم اللي بغى يرجع الفيديو راه غادي يلقى صندوق الوصف ديال le premier groupe. Alors بالنسبه لل futur غيبقاو لي ميم terminaisons, يعني le futur ديال le premier groupe ou le deuxième groupe كيبقاو لي ميم terminaisons. Alors بالنسبه لل présent, le présent les terminaisons ديال les verbes du deuxième groupe مختلفين على les terminaisons ديال le premier groupe. Alors في le présent je qui coule dit is, ftu is, fil it, fnou qu'est-ce qu'on dit isan, vous qu'est-ce qu'on dit isé, fil ou elle pluriel qu'est-ce qu'on dit is, e n t. Alors radinaoui. Alors, بالنسبة لي terminaisons, les terminaisons des verbes du deuxième groupe, mais عندهمش les mêmes terminaisons du premier groupe. Alors, بالنسبة لي deuxième groupe, الأفعال du deuxième groupe, moi, عندهم IR à la fin. ولكن راه كاين حتى أفعال du troisième groupe, عندهم IR. ولكن في هذا الطابلو هذا غادي نحدوا لا ديفيرونس ما بين un verbe du deuxième groupe ou un verbe du troisième groupe اللي عنده IR. غير تشبهوا معايا مزيان. Alors, بالنسبة لي terminaisons du verbe, mais كبغي يصرف شي فعل. Le présent, je qu'on dit le is, ftu qu'on dit le is, fil ou la elle qu'on dit le it, fnou qu'on dit isan, vous isé, fil ou elle qu'on dit is, ent. Le futur, la même chose, r a i r a s r a r o n s r e z r o n t. Alors d'abord, ndirou un exemple, natawakkalou ala Allah, ndirou واحد المثال pour mieux comprendre. حنا ناخذو هاد لو فيرب finir. Alors, on dit qu'on a le fort. Là, il y a un dire finir. Alors, ah ouais, on dit, là, il y a finir. Alors, finir. Là, je prends un verbe du deuxième groupe parce qu'il a IR à la fin. Le IR. D'abord, on va dire ça, la fin du fil, le présent. Je vais dire, allez, tout simplement. Ah ouais, on va dire ensemble le pronom personnel.
Je, tu, il, elle, nous, vous, il avec S pluriel, elle avec S pluriel. Alors, Nikabri sarf finir le présent, je veux dire. Quel est l'IR? Je vais supprimer IR. Je vais dire fin FIN. Alors, qu'est-ce que je vais FIN, c'est le radical. FIN. Alors, quel est le dire? Quel est le bassat chach? الشرح كنحاول نبسطو ما امكن باش هادوك الوليدات الفبوادي وهادوك الوليدات اللي ما كيلقاو اللي يقرا معاهم حتى يلقاو قرا بوحدهم يفهموا نو غندير فان فو فان ايلو ال فان الوغ شنو درت انا درت لي برونون بيرسونيل وحيدت لو فيرب فينيغ هاد لو فيرب في الاول كان عندي فينيغ حيدت لي هاد اي اخ وخليت غير اف اي ان مزيان. D'abord, qu'est-ce que je vais ajouter? Je vais ajouter les terminaisons du présent. Alors, je can dire is. Je finis. Je finis. S muet, je ne sais pas. Tu, on dit la is. Tu finis. Il ou elle, it. Il finit. D'accord? Nous, ils sont. Nous finissons. Alors, qu'est-ce que vous avez dit? Ils sont. Je vais vous le commenter. Vous. عندها اي سي انا غنزيد هنايا اي سي ايل و ال عندها اس ماشي اي سون اس ندير لك هذا اس داكور الو جيسبر كو فوزافي بيان كومبري دابا غنقراوها جي فيني تو فيني ايل ال فيني نو فينيسون فو فينيسي ايل ال فينيس داكور الو إذن شنو درنا حيدنا اي ار وزدنا لي تيرمينيزون هذا لو طابلو ريكابيتولاتيف حاولوا تنقلوه وتحفظوه الوغ علاش قلت لكم انا كاينين افعال مثلا خدينا بارتير بارتير راه هو اي ان فيرب اللي عنده اي ار على فين ولكن il est un verbe du troisième groupe ou finir un verbe du deuxième groupe alors شنو الفرق بين باش كنعرف انا ان فيرب واش دوزيام جروب ولا تروازيام جروب مي كنصرفو في البريزون فلو الو هنايا دوزيام جروب شنو لا تيرمينيزون اللي درنا اي سون نو فينيسون الو درنا اي سون اي سي اس ولكن فلو درنا اي سون الا خدينا لو فيرب بارتير ما نصرفو في البريزون ما غاديش نقول نو بارتيسون غادي نقول نو بارتون Je pars, tu pars, il part, nous partons, vous partez, ils partent. Alors, on a maintenant sur le partissant, on a nous partons. Idem, fais le verbe, mais quand ça refouf nous, on va quatre couches, ils sont, c'est-à-dire qu'ils prennent un verbe du troisième groupe. Ça refouf nous, ou attaque ni ils sont, c'est-à-dire qu'ils prennent un verbe du deuxième groupe. Maintenant, ça refouf chez vous, attaque chez verbe, maintenant, chez verbe. Partir ou la matière démolir, matière démolir. Nous démolissons. Démolir ou nous démolissons. Ou le verbe de deuxième groupe ou le troisième groupe. Alors, une fois que tu fais ça, tu as un verbe du deuxième groupe. D'accord? Alors, tu me dis que tu Alors, nous allons pour une dernière fois, c'est le présent. Alors, attention, ici je parle des verbes du deuxième groupe. ماشي طروازيام جروب الوغ كناخد الفعل كنحيد ليه اي ار كنكتبو بلا اي ار مع جميع لي برونون بيرسونيل من بعد كنجي للطابلو كنشوف جو شو خص الفعل يكون عندها اي اس كندير اي اس تو خصها اي اس كندير اي اس ايلو ال اي تي كندير اي تي نو اي سون كندير اي سون فو اي سي كندير اي سي ايلو ال اس كندير اس الوغ كتولي جي فيني تو فيني اي فيني نو فيني سون نو فيني سي Ils, elles finissent. D'accord? Alors j'espère que vous avez bien compris. D'abord, nous avons le futur. Le futur, la même chose. C'est le futur, là, c'est le verbe finir, répondre très simple. Quand on a le présent, alors on va se faire un peu de temps.
نكتب لو فيرب كيما هو فينير. ندير هنايا فينير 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 فينير. اوكي الوغ دابا شنو غادي ندير؟ قلنا لو فيتور خص ضروري تكون عندنا ديك اير. اير هاي عندي انا اصلا، اير هاي كاينه اير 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 اير. شنو غندير انا؟ جو في اجوتي سيمون ديتيرمينيزون اي. اذا هاي ولات عندي هنايا اير اي. جو فينيري tu finira a s il elle finira a le nous o n s nous finirons vous finirez ils elles finiront. Alors je crois ما كاينش شي شرح ابسط واسهل من هذا. Donc je crois ان بون اللي عليا درتو انا يعني حاولت نبسط الامور يعني لواحد الدرجه لاي واحد يقرا بوحدو يفهم. الو كنتمنى ان الامور واضحه. الو قلنا بالنسبه لي فيتور انا باش تجي عمليه سهله، ولكن دائما كنركز جو بارل دو دوزيام غروب ماشي تروازيام غروب. كنكتب لو فيرب كيف ما هو في الانفينيتيف وكنزيد عليه التيرمينيزون ليسونسييل اي لو بلوز امبورطون هو انك خاص تكون حافظ ليا ديتيرمينيزون هادو. ما كنتش حافظ ديتيرمينيزون راه بحال كنخوي والما في الرمله. ما كنتش حافظ ديتيرمينيزون هادو بلا ما تعذب راسك وتقول غادي نصرف لو فيرب. هادو حفظهم عشت انا، هادو حفظهم، هادو حفظهم لان هادو ما كيتبدلوش ما شون جامي. هادو كيبقاو هكا طلع للباك طلع للجامعه طلع للدراسات العليا غيبقى دائما البريزون عنده اي اس ولي فيتور عنده اف اي. تاخذ دكتوراه غتبقى البريزون عنده اف جو اي اس وفيتور جو عنده اف اي ما كتبدلش. يعني كنقول لك انا هادو حفظهم داكوغ. الناس اللي شافوا الفيديو يخليوا لنا واحد التعليق بسيط لان الكلمه الكلمه الزوينه عنده واحد اثر كبير اثر كبير المهم كذا بيرسونيل مو عليا انا. انا خليوا لي شي تعليق زوين لانه بالنسبه لي انا حافز. يعني الكلمه الزوينه بالنسبه لي انا حافز. الوغ بيان سور ماشي الناس كلهم غتعجبهم الفيديوهات ديالي، ولكن اللي شاف الفيديو وشاف راسو انه فهم وانه استفد وانه يعني استفد من الوقت اللي عطيت ومن هذا الجهد اللي عطيت يدير لنا ان بتي مو زوين، ولكن ما مشاركش يشارك معنا. بغى يدير جيم عجبو الفيديو يدير جيم، ما عجبوش الفيديو ما يديرش جيم. كل واحد يعني يدير داكشي اللي بغى، ولكن لو بلوز امبورطون هو حاولوا تدعموا. انا دائما كنقولها حاولوا تدعموا القنوات اللي كتعطي محتويات زوينه. بون ما بقاوش تدعموا هذيك القنوات التافهه اللي ما عندها حتى شي محتوى. دعموا القنوات ديال الطبخ بالنسبه للعيالات، هذوك الناس اللي كيخدموا كيقوموا بشي حاجه انت كتستافد منها. خلاصه القول اي حاجه اي فيديو انت شفتي راسك استفدتي منه عاد ابونا دير جيم دير تعليق. هذاك الفيديو اللي فيه غير التخربيق والخوا الخاوي واخا تشوفوا ما حاول ما تدعموش، لان ملي كتدعموا راك كتدعم بذلك التفاهه اللي ما غاديش تسالي والفيديوهات التافهه ما اكثرها على اليوتيوب. كان معكم مراد والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.